هڪ مسافر سفر تي واٽون ۽ منزل، هر آتما جو هڪ سوال، ڪٿان آيا آهيون، ڪيڏانهن وينداسين؟ ڀڳوان کي ترلوڪي ناٿ، ٽن لوڪن جو مالڪ چيو ويندو آهي. پهرين هيء ڌرتي، هيء دنيا، هي جسماني جهان، ٻيو سوڪشم لوڪ، فرشتن جي ياد، ديوتائن جي جهلڪ ۽ پوء ٽيون لوڪ آهي روشني ئي روشني، خاموشي ئي خاموشي، شانتي ئي شانتي، پرم ڌام. شانتي ڌام، مڪتي ڌام. نه ڏينهن نه رات، نه شور نه پريشاني. صرف آتما، بندي سروپ، چمڪندڙ ستارو، اصل گهر، مٺڙو گهر، هميشه جو پرمننٽ گهر. پر پوء هيء ڌرتي ڇو؟ اوم شانتي شانتي شانتي.